دوستو ان کان پهرين بس هڪڙي ڳالهه ٻڌندا هلو. عبدالله بن ابي نالو ڇا ورتم؟ وري ٻڌايو. منافق نه پر منافقن جو به سردار. ڪنهن جو سردار؟ نالو ڇا؟ عبدالله بن ابي. منافق ڇا کي چئبو آ؟ چيو مولوي صاحب رحم ڪر ڳالهه کولينداسين ته ڳالهه گهڻي ٿي ويندي. منافق ڇا کي چئبو آ؟ جنهن جي زبان ۾ ڪجهه ٻيو هجي، دل ۾ ڪجهه ٻيو هجي. سمجهو ٿا؟ زبان ۾ ڪجهه ٻيو هجي، دل ۾ ڪجهه ٻيو هجي. چئو ته قرآن پڙهان ته اهڙي جي قرآن سزا ڪهڙي ٻڌائي آهي؟ پڙهان قرآن. ان المنافقين في الدرڪ الاسفل من النار. منافق جي جاء جهنم جو ترو آ. جهنم نه جهنم جو ترو آ. منافق وري کوليان ڇا کي چئبو آ؟ جنهن جي زبان تي ڪجهه ٻيو هجي، جنهن جي دل ۾ ڪجهه ٻيو هجي. خدا جي واسطي زبان ۽ دل کي الڳ نه ڪيو. زبان سان ماڻهن کي مڃائڻ وقت سوچو ته هي زبان ٻڌي رهيو آ، مگر منهنجي دل جو حال به ڪو ڏسي رهيو آ. جڏهن زبان ۽ دل هڪ ڪري زندگي گذاريندؤ، ياد رکو مسلمانؤ! ٻه ٽي آيتون پڙهي وٺان. پڙهان ٻه ٽي آيتون. جڏهن زبان ۽ دل هڪ ڪري زندگي گذارينداسين ان خوف ۾ ته زبان سان ته ادو هڪڙو گلڻ مڃي ويندو، مگر منهنجي دل کي اهو نه ٿو ڄاڻي، منهنجي دل کي منهنجو الله ڄاڻي ٿو، هن کي ته مڃائي ويندس، ان کي ڪير مڃائيندو؟ جيڪڏهن ان ڪريم رب جو خوف دل ۾ رکي ۽ پوء گلڻ سان ڳالهائيندين ته پوء تنهنجي زبان مان اهو نڪرندو جيڪو تنهنجي دل جو آواز هوندو. جڏهن دل ۽ زبان جو آواز خدا جي خوف ۾ هڪ ٿيندو آ، ڀلي نقصان وارو هجي يا نفعي وارو هجي. منهنجي رب فرمايو، ومن. يتق الله يجعل له مخرجا او مان الله جو خوف دل ۾ رکي ڪري قدم وڌائڻ وارا قدم تون وڌائيندو هان تنهنجي لا درڙا مان رب پاڻ کولرائي ڇڏيندو هان. تو دل ۾ خدا جو خوف رکيو، اگر مان ٻه نمبري ڪندس ته منهنجو رب ناراض ٿي ويندو، حالانڪه سوچيئي ته ڪوئي منافقت نه ڪندس ته نقصان ٿيندو، رب چوي ٿو تون هيترو نقصان قبول ڪر، تنهنجو رب توکي هيترو ڏئي ڇڏيندو. منهنجا مولا! ظاهري ته اهو ڪجهه هيو، کوليان نٿو ڪنهن جي دل آزاري نه ٿئي، هاڻي جي اهو نڪري ويو ته پوء نفعو ڪٿئون ٿيندو؟ الله فرمايو، ويرزقه من حيث لا يحتسب تنهنجو الله اهو آ جو جڏهن ڏيندو آ ته اهڙي جڳهه تون ڏيندو آ جيڪو ڪنهن جي وهم ۽ گمان ۾ به ڪونه هوندو آ. منهنجو رب ٿو فرمائي منافقت.